أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الوحدة الثانية second unit الأسرة family الدرس السادس الدرس عشر 10th chapter الأرض display الحوار الأول first dialogue انظر देखिए वस्तुनि और सुनिए वाइद और रिपीट कीजिए Ali, Assalamu alaikum, peace be upon you. Ammar, wa alaikum assalam, and peace be upon you too. Ali, hadihi suratu usrati. Hazihi ye suratu picture usrati my family. ये मेरी फैमिली की पिक्चर है. अम्मार, माशाअल्लाह. What Allah wills. Man haza. Who is this? Ali, haza walidi. ये मेरे वालिद हैं. अदनान, ये मेरे वालिद अदनान हैं. वाहुआ मुहंदिसुन, और वो ये इंजीनियर हैं. अम्मार, वमन हादिही, और ये कौन है? अली, हादिही वालिदती सईदा, ये मेरी वालिदा सईदा है. वहिया तबीबतुन, और ये तबीबा हैं, डॉक्टर हैं. अम्मार, वमन हादा, और ये कौन है? अली, हादा अखी ईसा, ये मेरा भाई ईसा है. वहुआ तालिबुन, और ये स्टूडेंट है. अम्मार, वमन हादिही, और ये कौन है? अली, हादिही उख्ती अबला, ये मेरी बहन अबला है. वहिया मुअल्लमा, और ये मुअल्लिमा है. हादा जद्दी, और ये मेरे दादा हैं. वहादिही जद्दती, और ये मेरी दादी हैं. अम्मार, माशाअल्लाह. इम्तियाज, you are Ali. Ammar, you are Ammar. Repeat the dialogue. Start from. جی السلام علیکم. وعلیکم السلام. هذه صورة أسرتي. ما شاء الله. من هذا؟ هذا والدي عدنان وهو مهندس. ومن هذه؟ هذه والدتي سعيدة وهي طبيبة. ومن هذا؟ هذا أخي عيسى وهو طالب. ومن هذه؟ هذه أختي عبلة وهي معلمة. وهذا جدي وهذه جدتي. ما شاء الله. Okay. Ammar, read this one. الوحدة الثانية Sania. الوحدة الثانية second unit. الأسرة family. Yes. الدرس Darsul Ashara. الدرس العشرة. Darsul المفردات. Ashir. الدرس العاشر 10th chapter. Yes. المفردات vocabulary. Yes. العرض display. Yes. انظر دیکھیے. واستمع سنیے. اور وعد سنیے. اور سنیے اور ریپیٹ کیجیے. Yes. سورہ تصویر. اسرہ فیملی.
جدہ دادا جدی جدت دادی جدہ جدتی دادی معلمہ ٹیچر طالب اسٹوڈنٹ والدتی والدہ والدی والد تدریب تدریب یس فل بین الکلمات وصورت المناسبہ مناسب پکچر کے ساتھ آپ نے ورڈز میچ کرنے ہیں فرسٹ ون جدہ دادا امام سورۃ الاولی جدتی میم دادی ثانیہ سے اوکے السورۃ الثانیہ دس ون اسرا السورۃ الثانیہ یس والد السورۃ الاولی یس معلمہ السورۃ الثانیہ سورہ السورۃ الاولی والدتی السورۃ الثانیہ طالب السورۃ الاولی الوحدۃ الثانیہ سیکنڈ یونٹ الاسرہ فیملی الدرس 11 الحوار الثانی سیکنڈ ڈائلاگ انظر دیکھیے وستمی اور سنیے وعید اور ریپیٹ کیجیے عمر حل ہادی شجرہ یہ کس کا شجرہ نسب ہے عثمان نام سوری حل ہادی شجرہ کیا یہ شجرہ نسب ہے عثمان نام یس ہادی اسرۃ الرسول صلی اللہ علیہ وسلم یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی فیملی کا ہے عمر صلی اللہ علیہ وآلہ وسلم عثمان ھذا والدہ عبداللہ یہ ان کے والد عبداللہ ہیں عمر وہذہ والدتہ آمنہ اور یہ ان کی والدہ آمنہ ہیں عثمان وہذا جدہ عبد المطلب اور یہ ان کے دادا عبد المطلب ہیں عمر وہذا عمہ العباس اور یہ ان کے چچا عباس ہیں عثمان وہذا عمہ حمزہ اور یہ ان کے چچا حمزہ ہیں عمر وہذا عمہ ابو طالب اور یہ ان کے چچا ابو طالب ہیں عثمان وہذہ عمتہ صفیہ اور یہ ان کی پھپھی صفیہ ہیں عمر وہذا ابنہ القاسم اور یہ ان کا بیٹا قاسم ہے عثمان وہذا ابنہ عبداللہ اور یہ ان کا بیٹا عبداللہ ہے عمر وہذا ابنہ ابراہیم اور یہ ان کا بیٹا ابراہیم ہے عثمان وہذہ ابنتہ فاطمہ اور یہ ان کی بیٹی فاطمہ ہے عمر وہذہ ابنتہ رقیہ اور یہ ان کی بیٹی رقیہ ہے عثمان وہذہ ابنتہ زینب اور یہ ان کی بیٹی زینب ہے وہذہ ابنتہ ام کلثوم اور یہ ان کی بیٹی ام کلثوم ہے امتیاز جی میم امتیاز اینڈ عمار ریپیٹ دا ڈائلاگ جی عمر هل هذه شجرة نعم هذه أسرة الرسول صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم هذا والده عبد الله وهذه والدة آمنة
وهذا جده عبد المطلب وهذا عمه عباس وهذا أمه حمزة وهذا عمه أبو طالب وهذه أمته صفية وهذا ابنه قاسم وهذا ابنه عبد الله وهذا ابنه إبراهيم وهذه ابنته فاطمة وهذه ابنته رقية وهذه ابنته زينب وهذه ابنته أم كلثوم. امتياز read this one. الوحدة الثانية السورة الدرس الأحد عشر المفردات العرب انظر واستمع وعيد شجرة عدنان Next. أم हम किसको कहते हैं? أما हम किसको कहते हैं? ये नहीं मालूम चाचा चचा को कहते हैं. Next. अम्मा हो चाची चाची भी हो इब्न सकती हैं और पुप्पी भी हो सकती हैं. ठीक है. अच्छा अच्छा ठीक है. और और नेक्स्ट. इब्न हो बेटा इब्न बेटी यस. तदरीब एक्सरसाइज सिल बैन तदरीब. अलकलिमाती व सूरतिल मुनासिबा. मुनासिब पिक्चर्स के साथ वर्ड्स को मैच करना है. जी. सेकंड अस्सूरतुस सानिया. सूरत الثانية यस. अम्मतु. السورة الواحد सूरतुल ऊला. दिस वन. शजरा. شجرة السورة الثانية सूरा. سورة السورة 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 الأولى यस. इब्न. السورة الثانية इब्नातु. ابن سورة الأولى हबीबा. حبيبة السورة الثانية मुअल्लम. معلمة मुअल्लिमा. علمة السورة الأولى अलहिवारु सालिस. थर्ड डायलॉग. उन्जुर देखिए, वस्तामी और सुनिए, वाइद और रिपीट कीजिए. अल मदर. हादा अज़ानुल फज्र. ये फजर की अजान है. अल अब फादर. अल्लाहु अकबर. अल्लाहु अकबर. अल्लाह इज ग्रेट. अल्लाह इज ग्रेट. ऐनल औलाद. ऐनल औलाद. बच्चे कहाँ हैं? अल मदर. सादुन फिल हमामी यतवद्दाउन. साद हमाम में है, वो वजू कर रहे हैं. अल अब फादर. व अयना सईदुन. और सईद कहाँ है? अल मदर. सईदुन फिल गुरफती यक़राउल कुरान. सईद कमरे में है और वो कुरान की तिलावत कर रहा है. अल अब फादर. व अयना सईदतु. और सईदा कहाँ है? अल मदर.
سعیدۃ فی المصلی تصلی، سعیدہ مصلی پر ہے اور وہ نماز پڑھ رہی ہے. الاب فادر، این المعطف اور معطف کہاں ہے؟ سعد، سوری العین المعطف اور کوٹ کہاں ہے؟ سعد. ھذا هو المعطف یا والدی، یہ رہا وہ کوٹ یا والد، اے میرے والد. الاب فادر، وعین النظارۃ اور اینک کہاں ہے؟ سعید. حاضی ہی النظارۃ، یہ رہی وہ اینک. یا والدی، اے میرے والد. الاب فادر، حیا بنا الی المسجد، لیٹس گو ٹورڈز مسجد. سعد و سعید، سعد اینڈ سعید. حیا بنا، لیٹس گو. عمار and امتیاز repeat. هذا أذان الفجر. الله أكبر الله أكبر. أين الولد؟ أين الأولاد؟ أين الأولاد؟ سعد في الحمام يتوضأ. وأين سعيد؟ سعيد في الغرفة يقرأ القرآن. وأين سعيدة؟ سعيدة في المصلي تصلي. أين معطف؟ هذا هو المعطف يا ولدي. وأين من النجارة؟ هذه هي النظارة يا والدي. هيا بنا إلى المسجد. حي بنا. اوکے، اس کی عربک پڑھنی ہے آپ نے، آپ دونوں نے. هذا أذان الفجر. الله أكبر الله أكبر. أين الأولاد؟ سعد في الحمام يتوضأ. وأين أحمد؟ أحمد في الغرفة تقرأ القرآن. یقرأ القرآن. يقرأ القرآن. وأين فاطمة؟ فاطمة على هي المصلي في تصلي. هي في مسلة هي على المصلي مصلى. هي كانت على هي على المصلي تصلي. مصلى. جی پرائنگ صلاح کی کیا عربک ہوگی؟ تصلي. یس. نیکسٹ. أين المتعف؟ هذه متعف هذا يا هذا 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 هو متعف. next. وأين النجارة؟
هذا هي نظارة يا والد. هيا هيا بنا. Yes. هيا بنا مسجد. إلى المسجد. هيا بنا. هيا بنا. Okay. عمار. مسجد. مسجد. مصلى. جائے نماز. القرآن. قرآن. هيا بنا. Let's go. نظارة. عینک. متعف. coat. غرفة. room. حمام. bathroom. يتوضأ. وضو کرنا. وہ وضو کر رہا ہے. وہ وضو کر رہا ہے. یقرأ. پڑھ رہا ہے. یصلی. نماز پڑھ رہا ہے. مدر. اب. والدی. ابن. بیٹا. اذان. اذان. الفجر. فجر. اولاد. بیٹے. اولاد. اولاد. امتیاز. جی سل بین الکلمات والصورت المناسبہ. پکچر مناسب پکچرز کو ورڈز کے ساتھ میچ کرنا. القرآن. فرسٹ پکچر سے اسٹارٹ کریں. فرسٹ پکچر کو کس کے ساتھ میچ کریں گے؟ يقرأ. اوکے نیکسٹ. يتوضأ. يتوضأ. اوکے نیکسٹ. القرآن. یس. نزارة. یس. مسجد. یس. غرفة. یس. نطف. یس. جی میم. جو آپ سنیں گے اس پہ آپ استمع صحیح ٹک کا نشان ثم لگائیں. ضع علامة صحيح في المربع المناسب. پہلے اس کو ریپیٹ کریں. استمع. سنیے. ثم دعا. علامت. اس کے بعد صحیح کا نشان. فی المربع المناسب. صحیح کا نشان لگائیے صحیح مربع پر. صحیح ڈبے میں. ٹھیک ہے. أولا والدة. السورة الثانية. السورة الثانية. ثانيا مسجد. السورة الأولى. ثالثا ابن. السورة الثانية. رابعا نظارة. السورة الثانية. خامسا يصلي. السورة الأولى. سادسا جد. السورة الأولى. امتیاز. جی read this one. مفردات إضافية. على الأرض. انظر واستمع وعيد.
ستة 6 7 7 8 8 9 9 10 10 التدريب الأول. First exercise. سل بين العدد والصورة المناسبة. مناسب picture کے ساتھ match کریں. This picture. تسعة No. پہلا والا ہے مطلب ابھی نیچے والے پیچھے سے میچ کرنا ہے. یہ جو آپ نے بکس ہے نا، جی ان کو آپ کاؤنٹ کریں گے کتنی ہیں اور پھر ان کو کاؤنٹنگ کے ساتھ میچ کرنا ہے. اچھا 6 7 جی نیکسٹ picture. ایک کو کیا کہتے جی ایک یس 8. 8 کو عربک میں کیا کہتے ہیں؟ ثمانیہ. سامان جی سامان یس نیکسٹ. یہ عشرہ نیکسٹ. یہ ستہ ہے یس 6 لاسٹ ون. اور 9 یس. البنت لا تقود. عمار. هي تشرب. البنت تسبح. البنت لا تخوض. First one. فرسٹ ون. البنت جی میم. لا The woman is driving. المرأة تقود. المرأة تقود. They are not cooking, they are eating. هم لا يطبخون. هم لا يطبخون هم يأكلون. Second one. The children are writing. الأطفال يكتبون. The adults are cooking. الراشدون يطبخون. The woman is not driving. المرأة لا تقود. First one. The children are swimming. الأطفال يسبحان. She is eating an apple. هي تأكل تفاحة. هي تأكل تفاحة. The adults are not cooking. الراشدون لا يطبخون. The children are not writing. الأطفال لا يكتبون. امتیاز. جی میم یہ سوداء third هي سوداء. the both white
هما أبيضاء. هما أبيضان. أبيضان. It's green. It's green. هو أخضر. هو أخضر. It's white. هي طش. هي بيضاء. هي بيضاء. It's blue. هو أزرق. هو أزرق. هي سوداء. It's black. هي سوداء. هو أزرق. هو أزرق. أزرق. It's blue. هي سوداء. It's black. هي سوداء. هي بيضاء. It's white. هي بيضاء. هما أبيضان. They are both white. هما أبيضان. هو أخضر. It's green. هو أخضر. هما أبيضان. They are both white. هما أبيضان. هو أزرق. It's blue. هو أزرق. هو أخضر. هو أخضر. It's green. هو أخضر. هي بيضاء. هي بيضاء. It's white. هي بيضاء. عمار. هي صفراء. Oh. هي صفراء. It's yellow. هما أخضران. They are both green. هما هي صفراء. أخضران. هي صفراء. It's green. Second one. It's yellow. Second one. هي صفراء. They are both green. هما أخضران. Third one. هما أخضران. هي سوداء وبيضاء. It's black and white. هما حمروان. They are both red. It's black and white. هي سوداء وبيضاء. Second one. They are both red. هما حمراوان. هما أخضران. They are both green. هما Third one. أخضران. هي سوداء وبيضاء. It's black and white. هي صفراء. It's yellow. صفراء. First one. هما أخضران. They are both green. Fourth one. هما أخضران. هما حمراوان. They are both red. Third one. هن بيض. They are white. هي سوداء وبيضاء. It's black and white. They are white. هن بيض. هما حمراوان. They are both red. هن بيض. They are red. They are white. Fourth one. هي صفراء. It's yellow. هي صفراء. Second. هن بيض. They are white. اوكي عمار. ثمان reading. الرجل يشربون. الرجال تأكل. يقولون. هم يأكلون. هم يأكلون. قهوة. تفاح. تفاحة. بيض. بيضة. بيضة. خبز.
الحبل حبل بول تاڑو علي 10 پیجز میں السماء کو تسبح السمكة تسبح. he is eating sandwich هو هو يأكل هو يأكل شطيرة. ٹھیک ہے، اس کو یہیں تک رکھتے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ. وعلیکم وعلیکم السلام. السلام.